جناب تکلیف معاف کریو سا یپر کۄلکس نا کرن اچھا کۄلکس چھو کرن کی تراو زن آب کم کر آرام سان اے لوت کر سا اے ہینڈ واش نا کرن بس حظ لوت سا چلان کت چھوکھ کھور چلن تہ چلن یپر کل چھ کل تہ چل شمپو شمپو ونس مکلو آب ون نیرا بہ گھر مے اس سران گتا کر کر